بینندگان عزیز سلام. برنامه اخبار آزادی را با خبرهای تازه تاجیکستان و جهان تقدیم شما میکنم. عبدالله اشرف هستم در خدمتتان. امروز سه‌شنبه 9 مارس و در برنامه امروز این موضوع ها را خواهیم داشت. شب گذشته اولین بسته واکسینه های ضد بیماری کووید 19 به تاجیکستان رسید. 192,000 وایه واکسینه استرازینیکا وارد شد. راه سفر از تاجیکستان به قزاقستان باز شد، اما نرخ بلیط را بسیاری ها فوق‌العاده گران میگویند. زندگی در کلبه آهنین، گزارش از قصه روزگار سخت یک زنی تنها در شهر کولاب. درد من به هیچ کس یک عمر سخن رنگی کمم چی وری میخن با خودم چی میکنم خدورا زورا میکنم. با گذشت 3 ماه از تصدیق اولین واکسن ضد کرونا ویروس در جهان، تاجیکستان هم همکنون واکسن دریافت کرد. قرار است روزهای نزدیک معرکه امکانی ضد کرونا ویروس در تاجیکستان آغاز شود. گفته می شود در نوبت اول پزشکان واکسن میگیرند. واکسینه های وارد شده از ساخت شرکت استرازینیکای بریتانیا و شویتزر است که در دایره برنامه کوواکس سازمان جهانی تندرستی به تاجیکستان رایگان داده شد. مولا رجب یوسفی و شهلای عبدالله با تفصیلات بیشتر. اولین بسته های واکسن استرازینیکا شب 8 و 9 مارس طریق پرواز مخصوص شرکت سامان ایر از شهر دهلی هندوستان به دوشنبه رسیدند. مسئولان وزارت تندرستی تاجیکستان گفتند واکسن ها را در یخدان های مخصوص جای کردند. شام امروز در دایره برنامه کوواکس به جمهوری تاجیکستان 192,000 وایه واکسن استرازینیکا وارد شد. هنوز دقیق نیست که امکانی ضد کووید 19 در تاجیکستان کی آغاز می شود. مسئولان وزارت تندرستی گفتند برای این کار باید قرار حکومت صادر شود و آنها امیدوارند که این کار هرچی زودتر صورت می گیرد. با ورود اولین بسته های واکسن به تاجیکستان این سوال نیز صدا داد که تا کجا در تقسیم واکسن ها شفافیت تامین می شود. مسئولین وزارت تندرستی گفتند بر اساس ترتیب نخست کارمندان ساحه تندرستی، بعدا ساحه های استراتژی خواجگی خلق، شهروندان سن و سال از 60 ساله بالا، نفران دارای بیماری های مزمن غیر سرایتی و کارمندان ساحه معارف و علم واکسن میگیرند. به گفته وزارت این کردن اختیاری خواهد بود. تاجیکستان در دایره برنامه کوواکس باید 730,000 واکسن رایگانی استرازینیکا را دریافت کند. از این مقدار 192,000 واکسن به تاجیکستان الکی رسیده. دقیق نیست که مقدار باقی مانده کی به کشور وارد می شود. در عموم تاجیکستان از سازمان جهانی تندرستی 20% واکسن ضروری را رایگان خواهد گرفت. باقی مانده واکسن را باید کشور خریداری کند. مقامات گفتند گفتگوها برای گرفتن واکسن روسی سپوتنیک ادامه دارد و چین هم برای تاجیکستان واکسن رایگان پیشنهاد کرده است. ماه فوریه وزارت تندرستی در دایره یک نظرپرسی از ساکنان سوال کرد که آیا می‌خواهند واکسن ضد کووید 19 بگیرند. مقامات گفتند 81% پرسیده شدگان برای گرفتن واکسن رازگی دادند، اما پرسش رادیوی آزادی در خیابان‌های دوشنبه نشان داد که بیشتر ساکنان درباره واکسن معلومات زیاد ندارند. طبق اطلاع رسمی تعداد گرفتار شدگان به بیماری کووید 19 در تاجیکستان بیش از 13,000 نفر بوده. این بیماری تاکنون در تاجیکستان 90 قربانی داشته است، اما متخصصان به آمار رسمی شبهه دارند و میگویند تعداد واقعی گرفتار شدگان و قربانیان بیشتر از آن است که وزارت تندرستی میگوید. هفته روان پروازهای منتظم میان تاجیکستان و قزاقستان که 1 سال این جانب بسته بودند برقرار می شود. خبرنگاران رادیو آزادی امروز در نزد فروشگاه‌های بلیط هواپیما بودند و مشاهده کردند که اکثریت بلیط‌ها الکی فروخته شدند و نرخ پرواز هم فوق‌العاده گران است. گزارشی برات یوسفی و سرویناز روح الله از شهر دوشنبه.
фурӯши чиптаҳо ба самти душанбе алмато аллакай шурӯъ шудааст ва дар нуқтаҳои чиптафурӯшӣ дар маҳалле ки мо ҳастем гуфтанд ки аллакай чиптаҳо фурӯхта шудааст ва қарор аст ки ин парвозҳо рӯзҳои 14 ва 21 март анҷом шавад. феълан фақат ширкати ҳавоии эйр астана имкони парвоз ба самти алматоро дорад ва зимнан ширкати сомон эйр ҳам ки гуфта мешуд парвозҳо аз душанбе ба алматоро анҷом диҳад эълон накардааст ки кай парвозҳо анҷом мешаванд ва нархи онҳо маълум нест, вале онҳое ки омаданд ва пурсиданд ба мо нигаронӣ карданд ки нархи як чипта аз самти душанбе ба алмато аз 5000 то 5500 сомонӣ будааст. 6000 қимата албатта. дар худи нуқтаҳои чиптафурӯшӣ ҳам гуфтанд ки аллакай дар ин ду хатсайр мусофирон билетҳоро харидаанд ва танҳо метавонанд то маблағи 5700 сомонӣ билет дарёфт кунанд ва парвоз кунанд. омаде гуфтем пурсем ку ҳастай чипта мефурӯшанд намефурӯшанд барои мо. вале ҳамоно ин мавзӯъ доғ боқӣ мондааст, чун мебинед дар назди нуқтаҳои чиптафурӯшӣ аксаран муҳоҷирони кори тоҷик ҳастанд ки мехоҳанд ба самти Русия барои ҷои коршон баргарданд. зиёд ҳастанд, вале онҳо мегӯянд ки ҳанӯз иҷоза ё имкони парвоз надоранд, вале меоянд, нархҳоро мепурсанд, вақти парвозҳоро мепурсанд ва ҳамин тавр умедворанд ки роҳҳо боз мешавад ва барои пайдо кардани ҷои кору маблағ ба Русия хоҳанд рафт. даҳо коргарони тоҷик ки дар сохтмони бинои нави ҳукумати тоҷикистон дар маркази пойтахт фаъолият доранд мегӯянд корфармои чинӣ масъулони ширкати Чиангду аз бисёр будани корҷиёни маҳаллӣ сӯистифода карда ҳуқуқҳои меҳнати онҳоро поймол мекунанд. бинои нави ҳукумати тоҷикистонро ки дар ҷои бинои пешини ҳукумат ва дастгоҳи иҷроии президент бунёд хоҳад шуд ва мардум аз он ҳанӯз ҳам сека ном мебаранд, ширкати чинии Чиангду месозад. ҳамкорам Мирзонабии Холиқзод ин мавзӯъро пайгирӣ дорад ва ҳоло бо мо дар студия қарор дорад. Мирзонабӣ, оё бо масъулон ва худи бинокорон дар ин бобат суҳбат доштед? кадом ҳуқуқҳояшон поймол мешудааст? бибинед Абдулло, коргарони маҳаллӣ аз маҳдуд карда шудани ҳуқуқҳояшон дар ин сохтмон воқеан шикоят мекунанд, вале масъулони он ки аслан чини табор ҳастанд, яъне ин корхона ба суолҳои мо, ба зангҳои мо посух намедиҳанд. мо бо 4 нафар аз бинокороне ки дар ин ҷо кор мекунанд ҳамсӯҳбат шудем. онҳо гуфтанд ки ҳама корҳои вазину дастиро дар ин сохтмон тоҷикон иҷро мекунанд ва кормандони маҳаллӣ кӯлоҳи ё каскаи бо ранги зард ва чиниҳо кӯлоҳи сурх доранд ки аксарият корфармо, муҳандис ва идоранишинанд. яке аз ин бинокорон гуфт ки рӯзи кори мо қариб 9 соат давом мекунад. аз соати 7:30 кор шурӯъ мешавад то ба 6 бегоҳ. барои як рӯзи кори 70 сомонӣ маош медиҳанд. ҳатто дар як моҳ ҳамагӣ 4 рӯз таътил медиҳанд ки ин ҳам маошаш пардохта намешавад. ҷои хӯрокхӯрӣ умуман надоранд. дар ҳамон ҷои сохтмон таги дарахтҳо рафта хӯрок мехӯранд. бинобар қонуни меҳнати тоҷикистон корманд ҳақ дорад дар як моҳ на камтар аз 8 рӯзи истироҳатӣ дошта бошад. خب مادام که شرایط کار چنین است، چرا بیناکاران آن را تحمل میکنند و مقامات در این باره چی میگویند؟ مسئله این است که بیکاری در داخل کشور به حد زیاد است. جای کار، معاش مناسب کم یافته است. از این رو کارگران بیم دارند که اگر شکایت کنند از کار رانده میشوند. اما مقامات میگویند از کارگران چنین شکایت نگرفتند. مثلا شعلا ستارова یک کارمند خدمات نظارت دولتی در ساحه مهنت، مهاجرت و شغل اهالی تاجیکستان در صحبت با رادیو آزادی گفت که اگر کارگران به ما با عریضه از رعایت نشدن حقوقهایشون یعنی که شکایت کنند، سنجشگران ما رفته حتما مسئله حفظ حقوق مهنت رو در کارخانه میسنجند. خب آیا در گذشته همچنین شکایت از شرکت‌های چینی در تاجیکستان جای داشت؟ بله، چند پیش کارمندان کان طلای پاکرود در وحدت شکایت کرده بودند که کارفرمای چینی خودسرانه رژه سخت کرانتین جاری کرده نمیگذارد کارمندان اقلا 3 ماه از کارگاه بیرون شوند. همین بود یعنی شکایت آنها. تشکر برای صحبت فراگیر. دیروز در تاجیکستان روزی مادران را تجلیل کردند و اکثر زنان و بانوان از نزدیکان و پیوندان تحفه ها گرفتند و سخنهای نیک شنیدند. اما هستند زنان مثل قهرمان این گزارش ما که از لطف و مرحمت اطرافیان محرومند. زهرا بابایاروی 56 ساله از همین قبیل زنها است. تنی تنها به سر میبرد و از نهادهای دولتی هم کمک نمیگیرد، اما باز هم به مشکلی ها تن نداده است.
محمودجان رحمتزاده از روزگار سخت این زن تنها از شهر کولاب گزارش تهیه کرده است که حال آن را منظور شما میکنیم. اینجا سرتراشخانه نیست، بلکه خانه یک زن تنها در شهر کولاب است. اما بجز محکم بودن گرد و اطرافش نه برق دارد نه آبی آشامیدنی. تنها این مکان برای شب را روز کردن و از باد و گزن نجات یافتن زهرا بابایاروا است. زهرای 56 ساله به خانه آهنیش بسیاری از محله های شهر را گشته است، ولی هر کجا رفته است او را رانده اند. اکنون نیم سال است اینجاست، لیک این زمین هم صاحب دارد. منم یک راستی گپ یک دو ماشید سه ماشید درک بیفتم که همینجا آورده وگون شمونده. بعد گفتانم اومدم گفتم کوبه وگونی کیه که دیدم که امی اپامای. بعد گفت که من جانا دارم هیچ کارم نمیته. خیر من خدمانی میدیدم که دستانوفکوی چی ادیول پیچیدگی خواه میکنه. نمی استانوفکوی بزرگ داره، نمی که جایی ده که جا بیاورم خیلی میشینه خواه میکنه در جایش پورد. بعد من گفتم که مایلی خیلی اگر چی باشه بسته کنه که خیلی تو آمدن اون برادرم که رسیه کار کد آمد خونوش اساس کرد چیزی که همون بگه. زهرا هم از سرگردانی خسته شده است. در کلبه سیار نیز حالش خوب نیست. یک موضوعیت شد که اون من بانیه نکردم. نمی یک بار نمون با تلفن کنم دختر خوارمم اینجا میشنن تاریخ بیا چی کن بانیه که بعد برا رفتم بانیه کمام. حالا زهرا در حاجتخانه بازاری سامانی شهری کولاب کار میکند. در روزهای سرد به کلبه آهنیش نمی رود. یک گوشه تشناب را جای خواب میکند. اما خجالت میکشد تا نشان دهد جای خوابش در روزهای سرد کجاست. اینجا برم سر را چی میکنم اینا نمیسیمو قطی محکم میکنم سیمو کرایه نترین آجای کچکشتا میدوختم محکم میچی تو میدون دیگه ایرز کشیدش نمیشم دادم تری میکشیم محکمش میکنم همینجا خوب از این جای کارش 3 روزه پولش را به صاحبان بازار میدهد. یک روزی پولی کاریش را خودش میگیرد. پولی که روز به دست می آید روز نه. هیچ کس به دودی من نمیرسد. قصه زندگی زهرا بابایاروا پرپیچ و تاب است. در 40 روزگی او مادر و پدر از هم جدا شده او در دست پدر مانده است. از 40 روزگی من صغیره ماندیم. قطی یک اتم دختر صغیره مانده 40 روزگی من. اوچمون خیلی شوهر کرد. سال 1980 زهرا در 16 سالگی همسر یک ساکن فرخار شد تا دیگر سرابار پدر نباشد. در 10 سال زندگی یک جای فرزند ندید و خانواده از هم پاشید. از آن وقت او در بدر شد و آبی چشم روان. درد من با هیچ کس یکم روز خود رنگی کامم میچوری میخن با خودم چی میکنم خدورا زورا میکنم با خودم میبرارم مخنم. زهرا میگوید در عمرش کمک از دولت دریافت نکرده است. این در حالی است که سازمان‌های بین المللی به تاجیکستان یاری‌های بشردوستانه می‌فرستند تا افراد مثل او حال بهتری داشته باشند. ساکنان شهر میگویند که افراد مثل زهرا تا رفت بیشتر می‌شود. حالا همین بالین و بالیشت زندگی اوست. در کلبه آهنینش کسی را انتظار نیست. کسی هم در عرفه عید بانوان و زنان به دیدار او نمی‌آید. بعدی از کار برگشتن در بالای جایگاه خاکسارانش می نشیند و یا سر را در بالین می گذارد و با چشمانی باز خواب می رود. مثل که چشم برای کسی است. اما خود می داند هیچ کس سراغش نمی آید. ولی دل و چشمش تسکینش می دهند تا منتظر باشد. بینندگان ارجمند، برنامه اخبار آزادی اینجا با پایان میرسد. تشکر از هر یکی شما عزیزان که تا این لحظه ها ما را همراهی کردید. خبر و گزارش های دیگر را در سامانه رادیو آزادی www.azadi.org می توانید مطالعه کنید و در صفحه آزادی ویدیو در یوتیوب آن را تماشا کنید. ملاقات های بعدی. خدا نگهداری هر یک شما.